یک بری پدا کیچ ءِ یا مکران ءِ سیاسی کارکن یک جاگہ بوگا ہاں۔ میر حمل ءَ وتی زند بحیثیت سیاسی کارکنے گوازینتا۔ او ادا درسیں سنگت چہ تمپا اتکگاں یا کش و کرا، اے درس ہما سیاسی کارکن انت کہ ما بلوچی ءَ گوشنے کہ اے بی ایس او ءِ جہد ءِ کرہ ءَ چہ در اتکگ انت۔ ایشاں سیاست ءِ تبد و لیوار وارتا، ایشاں واجہ کارانی بیہار و پاترپ وارتا۔ نوں اے جاگہ ءَ سر انت۔ من ءَ امید انت کہ شما سنگت میر حملی قیادت ءَ ادا پارٹی ءَ را انچو کہ سنگت ءَ گوشت کہ واقعی 88 ءَ ما کہ کینڈیڈیٹ اتاں، ما وت نزاں کہ اے ووٹ مارا چہ کجا رستگاں۔ ایمانداری ءَ من ترا گوشیں۔ مرچی یک انچیں ماحولے جوڑ بوگا ایں۔ آئی ءِ وجہ ہمیش انت کہ ادا بازیں واجہ گوشگا انت کہ واجہ سیاست نوں خلاص بوتا، نوں ادا کاروبار انت، زردار ءِ۔ تو مرچی کیچ ءِ سیاسی سنگت اے گپا ثابت کنگا ہاں کہ کیچ مکران تنی وقتا قوم پرستیں سیاسی کارکنانی بنزیاں انت، آہانی کدو انت کہ آ ادا جہد کنگا ہاں۔ اے ہرچی کہ واجہ انچو گوشت کہ اے اوشتاتگ انت، ایشانی چم مہلوک ءَ سک نی انت۔ لہتیں اوشتاتگ کہ منا پیسہ رسی پدا ما ننداں۔ لہتیں اوشتاتا کہ بلکہ مارا واجہ کامیاب کناں۔ ما واجہاں گوشیں کہ واجہاں شمارا کامیاب کت، شما کجام زہم جت؟ مرچی واجہ ہم بیزاری انت۔ ما عوام ءَ را طاقت ءِ سرچشمہ زان انت۔ ما اے خواہش انت کہ عوام ءِ طاقت ءَ گوں بلوچستان ءِ پارلیمنٹ ءَ ما چہ بی ایس او، نیشنل پارٹی ءِ سیاسی کارکناں پر بکناں، تاکہ اے زردار کہ ما شما زاناں کہ واجہاں ٹکم نہ جتا، ایشاں زر چون کٹتا، او اے سردار و نواب و جاگیردار کہ بلوچستان ءَ را وتی جائیدادے سمجھتا، نیشنل پارٹی ءِ کارکناں مرچی چاریں نیمگا ایشانا انگر کتا۔ من کریم ءَ پسی ٹیلیفون کت، گوشی واجہ سک ناگیگ انت۔ حالانکہ کریم کیترانی عام سیاسی کارکنے۔ خیر جانی معلومتا یک چادرے کیسگا 100 روپیہ نیست، بلے اللہ ءِ فضل ءَ آواران ءِ مخلوق چو مور و مدگا آئی ءِ پشتا انت۔ اے آئی ءِ جہد انت، آئی ءِ ایمانداری انت کہ یک مردمے 10 سالا آ کسیں چیئرمین بہ بی و لوگ ءَ نندگا مہ بیت انت۔ اے کارا عام مردم کت کو نہ کن، نیشنل پارٹی کنت۔ ما شمئے گوما دستبندی کننت کہ شما اے ماہے کہ بچتا شمئے نمائندہ، امیدوار ہر دو سیاسی کارکناں، یکے میر حمل ایں، یکے پنجگور ءِ 40 سالگیں سیاسی کارکنے واجہ پلین انت کہ آئی ہم وتی زند ہمے پیما گوازینتا۔ اے ہر دو شمئے خدمت ءِ واسطہ تیار انت۔ مرچی بچا مئے گوں شمئے علاقہ ہرچی کہ بوتا، چہ 88 ءَ بگر تا مرچی ءَ ہمے نیشنل پارٹی ءَ کتا۔ باز مردم گوشی، من برے برے تربت ءِ لہتیں واجہاں آ سبکیں گپ جناں، ما سبکیں گپ نہ جاں، بلکہ نامے ہم نہ گریں۔ گوشی واجہ اے یونیورسٹی چی داں؟ نو آ مردم ءِ دیما یونیورسٹی و میڈیکل کالج ءِ حیثیت نے، گڑا آ قومے کہ رہبر بی، آ قوم وت عذابانی توکا بیت۔ مئے نیشنل پارٹی ءِ گوں شما پدا وعدہ انت کہ ما کیچ ءَ ہمینچو یونیورسٹی و میڈیکل کالج و اسکول و کالج جوڑ بکنن کہ ڈنے مردم ادا وانگا بیاہن، کیچ ءِ مردم دگہ جاگہ مرواں۔ ما ادا ہمینچو وتی مخلوقانا سہولت بدیان کہ آ علاجا کراچی و دگہ ملکا مروانت، بلکن دگہ ملک ءِ دگہ علاقہانی مردم بیاہنت ہمدا بوانن۔ مرچی تئی جہد ءِ برکت انت، تئی پارٹی ءِ برکت انت کہ کیچ وانگ و زانگ ءَ بلوچستان ءَ اولی نمبر انت۔ اے تو کتا، ہما تومے کہ تو 93 ءَ چنڈتا، آ مرچی بر دیگا انت۔ من ءَ یاد انت کہ 93 ءَ کہ ما اتکاں، ادا دو جنکانی اسکول اتاں، یکے تربت ءَ، یکے مند ءَ، زبیدہ جلال ءَ۔ اے درمیان ءَ جنکانی اسکول نیست ءَ۔ بازیں سنگتاں ادا نشتگاں دیوان ءِ توکا گواہ باں، بلے 93 ءَ تا 96 ءَ ادا ہمینچو شما اسکول جنکانی پچ کت، بچکانی پچ کت کہ مرچی کیچ کسیں اول نمبریں و مکران پاکستان ءَ ہشتمی نمبریں، بلائیں گپے۔ پاکستان ءِ ہشتمی نمبر بوگ سکیں بلائیں گپے۔ من واجہ شمئے گوما ایمانداری ءَ گوشین کہ کارے کہ نیشنل پارٹی کت کو کن، آ دگہ کس کت کو نہ کن۔ پرچا؟ آ درساں وتی چم ٹوکناں گت سک کتا، اور ادے کسے زمیناں سک کتا، پوسٹانی بہا کنگا سک کتا۔ نوں چکرگاں کہ واجہ ما زر دیاں۔ بابا، اے کیچ انت، کیچ سیاسی کارکنانی کستیں علاقہ ایں۔ ادا سیاسی کارکن وتی مرگا ایر کننت، وتی مہلوک ءَ را منظم کنگا پا۔ و شمئے دو نمبریں زراں ادا نیلاں کہ شما چکرگا ئے و ہر کس گوشی، انچو کہ واجہ حاجی صاحب ءَ فدا ءَ گوشت، مردی ءَ چہ کابل ءَ زبر داتا کہ کیچ ءَ آوینے اتکا، منا بلکہ پارنجی رسیتے۔ اے کیچی زاننت کہ تو کابلی ئے واجہ۔ و من ایمانداری ءَ گوشین کہ ہمے واجہانی گندے شما نام کہ مارا واجہ ہدا بچیت۔ ما ہدائے گوما دعا کیں کہ شکریں واجہ ہمے ازگر بچت، چما بجت۔ اگاں مہ بجتیں، ما ہم وتی توم سورگا چنڈتگ اتنو۔ مئے گوما ہم ہچ نہ بو۔ مارا مرچی یک انچیں سیاسی کارکنے سر رستا کہ مئے گیگانیاں کاں، نہ شپو چاریت، نہ روچو چاریت۔ آ وتی مخلوق ءِ خدمتا کاں۔ انشاءاللہ ہما امیدے کہ شما دارے، اگاں ما پورا کت کو نہ کتاں، مئے پارٹی مارا جست پرس کاں۔ ہمل یک سیاسی کارکنے، سیاسی جہدکارے، گوں ہملی گوما کار مارا وش بوگا ایں۔ آ واجہ مارا یلہ دات، من گوشی واجہ تو مارا چیا یلہ دیگا ئے؟ گوشی واجہ ما پلانی ءَ ترسی۔ من گوشت تو بلائیں مردے ئے، ما غریب و بزکار بوتگاں، ما ایشانا 20 رندا نہ گوریشانی گوما راہی ءَ شتگاں گوں۔ مارا ہر رو گوشت کہ بیا شمارا مفت سیٹ دیا، ما گوشت شما مفت سیٹ ءَ نہ زوراں۔ مارا ووٹا دور داتا، ما گوشت شما، ما بلوچی ءَ گوشن نا، شعرے ہستے کہ ستر سوچے بلے الکاپو باں ما، سوچن چو تنگوا گوناپو مباں۔ تو ہرچون دانا سیاسی کارکنا را دبائینے آ نہ دبی، ہما کہ فکری مردمے، ہما کہ آئی ءِ فکر ءِ بنزیا گوں بلوچ و بلوچستان آئینتگا۔ نیشنل پارٹی ءِ فکر ءِ بنزیا گوں عوام آئیں۔ یقیناً نیشنل پارٹی کیت، انچو سنگتاں گوشت۔ واجہ گوں ما یا رندے ما چو گپ شپ کنگا اتاں۔ اے بارڈر مئے پت و پیرکی انت۔ بلوچ ءِ لاپ چہ اودا کئے یا ادا کئے، آ بلوچ ئیگیں۔ ایشاں مرچی بارڈن ءَ را یک بلیک میلنگ ءِ یک وڑ و ڈولے جوڑ کتگ، ٹوکن ءِ شکل ءَ۔ ما پارٹی ءِ سنگتانی یک وفدے دیم دیاں اے واجہانی کرا، انتظامیہ ءِ کرا، کہ اگاں تو الیکشن ءَ تک وتی ٹوکنانی سلسلہ بند نہ کو، ما یقیناً ما انتظامیہ ءِ دیما اوشتاں، گڑا ما چاراں باریں ٹوکنی گیش باں یا مئے ایمان بیت انت۔ ما بالکل آئی ءِ گوما روگا انت۔ ادا پارٹی ءِ من واجہ ابوالحسن ءَ ہم ہمے گپ جتا، پارٹی ءِ دومی سنگتاں کہ واجہ شما ءَ اگاں کاروبار، من ءَ یاد انت کہ ایشانی حربہ ہمیش انت۔ ہر جاگہ ءَ کہ آیانی مردم نہ، آ گوشی واجہ ایشی ءَ ٹوکن ءَ بند کن۔ تو ما گوشاں واجہ اگاں نیشنل پارٹی کامیاب بی، آئی ءِ اولی کوشش بی کہ ٹوکن ءِ کدوار ءَ آس بدنتے کہ تاکہ مہلوک چرے ہر روئیں جنجال ءَ کسیں آئی ءِ جان بچٹی۔ منی واجہاں، اے ہوت آباد بہ بی، ہیر آباد بہ بی، للین بہ بی، اے کش و کر ءِ علاقہ بہ باں، اے مئے علاقہ بوتگاں۔ اگاں اے دوران ءَ ترقی عملے اوشتاتا، انشاءاللہ عملی قیادت ءَ گوں اے ترقیتی عمل الیکشن ءَ پد پدا شروع بی، شمئے چکانا ہمدا کہ استیں اسکول بیت، ہمدا سہولت رسنت، و مئے یقین انت کہ مئے چک مئے عاقبت انت۔ مئے باندات گوں نوجواناں ایں۔ نوجوانانا ما انچیں تعلیم بدیاں کہ آ در بیتیں آئی ءَ را نوکری برسی۔ ما نوجوانانا انچیں تربیتے بکناں کہ آہانی کسیں مرچی ما جنجالانی توکا، مئے لوگ کسیں چہ نشئیاں پریں۔ پارٹی کیت، اولی پدانا ای وتی قومی مسئلہانا، چاہے نوکریانی بہ بی، چاہے آ بارڈرے بہ بی، چاہے اسپتال و اسکولانی بہ بیتیں، چاہے نشہ بہ بیت، ای درسینانی حوالہ مئے آئین ما چاپ کنگا ہنے، آ انشاءاللہ جلدی کیتیں۔ ما عوام دیما گوں آئینی کمٹمنٹ ءَ رواں کہ اگاں نیشنل پارٹی کئے تو اے چیزانی حل کنگ ءِ کوشش ءَ کن۔ اے پیمیں واجہانی پیما نہ کہ اوٹ ہم دزی ءَ برتگ انت و پدا 4، 5 سال ءَ، 10 سال ءَ اینگو چرے ہم نہ جتا۔ نوں اکس ءَ وتی لانک بستا کہ واجہ بیا کہ پولاتی لوگے مئے نیمگ ءَ گوشتی، پولاتی لوگے اکا کاسگی ببارتے، آ نوں نزاناں کہ نوں کاسگ ءِ برگ ءِ ٹیم نہ ایں۔ مخلوق فکری حوالہ مرچی انچو مردم کہ ادا یک جاگہ بوتا، اے فکری حوالہ اتکگاں۔ من واجہ کہدا شمارا ایمانداری ءَ یقین دئیں کہ نیشنل پارٹی ءِ ہر چیز کہ بی شمئے دیما ایر کن۔ چیرکائی نہ کن، عمل ءَ خدا کامیاب کن۔ عمل ءَ وتارا اگاں خدمت کنت، شمئے دیما آ روژنا بی، آ وژنام بیتیں۔ و نیشنل پارٹی ما مخلوق درست کستیں، ہرچی کہ سنگتاں ادا نشتگاں، ما جدوجہد ءِ پیداواراں، مئے چیئرمین امین صاحب بہ بی یا دومی سنگت بہ بنتے، ما گوں شما اے گپا الما گوشاں کہ واجہ ای کہ ایشانا سیاسی پشپد نے، چپ و راست نے، ای شرمے گپ نہیں، بلا بلائیں گپے۔ واجہ من پلانی ہوں، بلے حوالداری ٹیلیفونی کن، پلان پارٹی ءَ برو، گوشی حاضر جان۔ آ اودا رو، پدا دومی گوشی تو اودا برو، پدا اودا روتے۔ گپ بلائیں جناں۔ من ایمانداری ءَ گوشیں کہ ادا من گپاں اوں گندیں۔ واجہان ایشانا ٹکئی عوام سرا بھروسہ نے۔ ایشانی ذہن ءَ ہمیشیں کہ ما لہتینا دزی ءِ زر گتا، لہتینا شپوکی ءِ زراں گون انگوں، لہتینا کسیں زمینانی زراں، تیل و پٹرولانی آں کہ جی ما رواں مہلوک ءَ زر دیاں، مہلوک ءَ تو زر دات کو نہ کنے۔ مخلوق کسیں وتی ایمان ءَ پہ تئی چاریں پیساں بہا نہ کنتیں۔ مئے یقین انت کہ 8 تاریخ ءَ نیشنل پارٹی ءِ ارات آ کامیابی او آ شمئے کہ استے ہمے جنجال و مشکلات کہ شمئے چک و ما درسی اے سڑک ءَ مردم گندیت، مردم، من ایمانداری ءَ ترا گوشین کہ منی اولی کار ہمیش کہ من ایشی ءَ را شر کو بالیچہ ءِ کرا، حالانکہ حالات چہ پیم اتاں شما بہتر زانت۔ مرچی ہما جاگہ کہ نیشنل پارٹی ءَ یلہ داتا، ہما جاگہ کپتا۔ اے سڑک ءَ اے مئے حساب کی کم از کم چار پنچ ایم پی اے ہمے علاقہانی بوتگاں، بلے آہاں ہمے سڑکانی زر دگہ جاگہ برتگاں، سڑک شر نہ کتگاں۔ تمپ انت، مند انت، اے پورا علاقہ گوشے انچوشیں کہ برباد انت۔ 20 سال ساری ترا شتر بوتگاں۔ ما باز گپ جا، ما کہودا شمئے درسیں واجہانی منتواراں، سنگتانی شما، و خاص طورا واجہ زبیر من تئی منتواروں، تو للینا فنکشنے کتگا، مزنیں مردمے شامل کتگا، ما ادا نیتوں۔ یقیناً ما شما ہرچی کہ بی ایس او ءِ اوبادگاں، ما باید ہمیشیں کہ بلوچ ءَ را کہ اے شرتگا گتا کہ چاریں نیمگاں بداں انگر کتا، ما بایدیں ایشی ءِ خلاف ءَ بوشتاں و بلوچ ءَ را سرپد بکناں کہ ہدائے دوستی ءَ تو وتی اصلی طاقت ءَ را طاقتور بکن کہ آ نیشنل پارٹی، نیشنل پارٹی زندہ باد۔